السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا قوي يا متين اكف الشر قوي يا آمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله لا
إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم ويلحقنا بهم
في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علب الحداد باعلبي موصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا.
واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم حي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم حي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم حي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم على محمد صلى الله عليه وسلم صلى الله على الله محمد صلى الله اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الله سبحانه وتعالى നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്തു മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ എല്ലാ മിസ്ലി സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബർ സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് വസിയത്തുൽ ബുർദയിലെ 6ാമത്തെ ഫസലാണ് എന്ന് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു നമ്മളിൽ നിന്നും കബൂലാക്കട്ടെ. ബുർദയുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാവിധ ശാരീരിക മാനസികമായ എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعني ووصفي آياتي له ظهرت ظهور نار القيرة
ليلا على عالمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالضر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قدرا غير منتظم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تتبول أعمال المديح إلى ما فيه من كرم الأخلاق والشيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم تقترن بزمان وهي تخبرنا عن المعاد وعن عد وعن إرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دامت لدينا ففاقت كل معجزات من النبيين إذ جاءت ولم تدوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمات فما يبقينا من شبه لذي شقاق وما يبغينا من حكام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما حربت قط إلا عدا من حربي أعدى الأعادي إليها ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحروم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم لها معاني كموج البحر من مدد
وفوق جوهره في الحسن والقيام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم فما تعد ولا تحصي عجائبها ولا تسام على الإكسار بالسام قرت بها عين قادها فقلت له لقد ظفرت بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار الله أطفأت حرا الله من وردها الشبم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم كأنها الحوض تبيض الوجوه به من العصاة وقد جاءوه كالهمم والتصويرات وكالميزان معدلتان فالقسط من غيرها في ناس لم يقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسود راح ينكرها تجاهلا وهو عين الحذيق الفهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر العين ضوء الشمس من رمدي وينكر الفم طعم الماء من سقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى فبلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق
صل وسلم وبارك عليه. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലിയ ഖസീദത്തുൽ ബുർദ ഹദ്ദാദ് റാത്തീബ് എല്ലാം നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ചെറിയ ഒരു ചെയ്ത് നമുക്ക് അവസാനിപ്പിക്കാം. അല്ലാഹു നമ്മെ ഖബൂലാക്കട്ടെ. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹ് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ ഖബർ നീ സന്തോഷമാക്കണ റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കണ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാ ദോഷങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഞങ്ങളെയും അവരെയൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണ റഹ്മാനെ. മരണം ഹൈറാകുന്ന സമയം മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെയും ഇതിനാത്മാർത്ഥമായി പങ്കെടുത്തവരെ ലൈക്ക് ചെയ്തവര് ഷെയർ ചെയ്തവരെ പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവര് അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും മരിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് അല്ലാഹുവേ, ഇങ്ങനെയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണ റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ആ സമയം ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ബദരീങ്ങളുടെ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ പലവരും രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരാണ്. പരിപാലിച്ച് ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഡിസ്ചാർജ് ആയവരുണ്ട്, അതുപോലെ മറ്റ് ശാരീരികമായ അസ്വസ്ഥത വേദന അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. ഊരവേദന പറഞ്ഞവരുണ്ട്, മുട്ടുവേദന പറഞ്ഞവർ, കാൽവേദന പറഞ്ഞവർ, തലവേദന പറഞ്ഞവന്, മറ്റ് ഡിസ്കിന് പ്രോബ്ലം പറഞ്ഞവർ, അങ്ങനെ ഒരുപാട് പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ, നിന്റെ അദ്കാറുകൾ
മജ്ലിസ് ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസാണല്ലോ അല്ലാഹ്. ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ബുർദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാവിധ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ഒക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. കൈവെടിയല്ല റഹ്മാൻ, രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാതിരാജനായ അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബിയുടെ ബുർദ ചൊല്ലിയ മജ്ലിസ് അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ വേദനകൾക്കും നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പ്രയാസങ്ങൾ നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഉള്ള ജോലി നല്ല ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ പ്രയാസങ്ങളും സങ്കടങ്ങളും ദുഃഖങ്ങളും നേറുന്ന ഒരുപാട് പ്രശ്നങ്ങൾ മനസ്സിലുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. എല്ലാ വിഷമങ്ങളും തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ടെൻഷനുകളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജോലി ചെയ്ത് ശമ്പളം കിട്ടാത്തവരല്ലാഹ് ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. കൊടുക്കാനുള്ളവർക്ക് കൊടുക്കാനുള്ള ബുദ്ധി നൽകണേ റഹ്മാനെ. ക്യാഷ് കടം കൊടുത്തിട്ട് കിട്ടാത്തവരുണ്ട് അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ളവർക്ക് കൊടുക്കാനുള്ള ബുദ്ധി നീ കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഉമ്മയുടെ സുഖം മാറാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട് അല്ലാഹ്. ബുർദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അവരുടെ എല്ലാ രോഗങ്ങളും പ്രഷറും പ്രമേഹവും കൊളസ്ട്രോളും എല്ലാം നീ നോർമലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാല ഇസ്സത്തുള്ള അഭിമാനത്തോടെ സന്തോഷത്തോടെ റാഹത്തോടെ ഒരാളുടെ മുന്നിലും അഭിമാനം പണയം വെക്കാതെ, ഒരാളുടെ മുന്നിലും തലകുനിക്കാതെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ സ്വപ്നത്തിൽ നീ കാണിച്ചു തരണേ റഹ്മാനെ. ഹബീബിനെ കാണാതെ ഞങ്ങൾ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ ബുർദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളെ നീ കാണിച്ചു തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ എന്ത് തടസ്സങ്ങളാണ്, എന്ത് തെറ്റുകളാണ് ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നു പോകുന്നതെങ്കിൽ അതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. നന്മയെ തൊട്ട് നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. തിന്മയെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ. നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു എല്ലാവിധ പൈശാചികമായ ഷർറുകളിൽ നിന്ന്, ആഫത്തുകളിൽ നിന്ന്, മുസീബത്തുകളിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന്, കണ്ണേറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, സിഹറിൽ നിന്ന്, എല്ലാ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയതൊക്കെ അതിനെ തടയാൻ നിങ്ങൾക്ക് കാര്യമാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അതിന് ആക്കണേ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലി സംബന്ധമായി പേപ്പർ വർക്കുകൾ ക്ലിയർ ചെയ്യാനും പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഖൈറാണെങ്കിൽ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഖൈറാണെങ്കിൽ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള മക്കൾ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بفضلك صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.
അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും സപ്പോർട്ട് ചെയ്തവരും മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകിയവരും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാനും അതുപോലെ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയമാക്കാനും ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് ധാരാളം നമ്മുടെ മനസ്സിൽ ഇട്ടുതരാനൊക്കെ കാരണമാക്കി തിരുമാറാകട്ടെ. ആമീൻ. മിസ്കു ഗസ്റ്റിൽ വരുന്ന എന്തെങ്കിലും നസീഹത്ത് കൊടുക്കാനുണ്ടോ? ഫ്രീ ആണെങ്കിൽ നമ്മളെ സുഹൃത്തുക്കൾക്ക് എന്തെങ്കിലും ചരിത്രങ്ങളൊക്കെ പറഞ്ഞു കൊടുക്കുക. അള്ളാഹു കൊടുത്ത ജോലി നല്ല ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. എപ്പോൾ നോക്കിയാൽ ആകാശത്ത് കഴിക്കാറ് താഴെ ഉണ്ടാവില്ല, കിട്ടുന്ന കുറച്ച് സമയം താഴത്തുണ്ടാവുക. അള്ളാഹുത്തെ ജോലിയിൽ നല്ല ബർക്കത്ത് നൽകട്ടെ. അപ്പം എല്ലാവരോടും സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. യുസീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.